با عرض سلام و درود خدمت شما بیننده‌های عزیز صدای غرجستان. هم‌اکنون در جریان کار بند همت پاتو هستیم و شما از نزدیک جریان کار را مشاهده مونین. کارهای بند همت پاتو نزدیک به پایه اکمال است. تقریباً چند مدت بعد ان‌شاءالله که تکمیل موشه. آقای حسینی، سلام. سلام علیکم. حال شمو خوبه؟ بخیر هستین؟ سلامت باشین، فضل خدا، شکر، الحمدلله. چطور کارا، چیز پیش موره؟ کارا ده امید خدا همی تر جریان دره، منچی منچی. یک چند روز لودر آمد کار کرد، اینمی امروز تازه هم ده. خب، خب. امید خدا ده سر کار آورده، دیگاه نیست، یک ماه هم دو همی بیل والا را همی شو میدیم که دیرک. بسیار خوب. ای سنگا را قد چیز خیلی آوردید، قد بیل آوردید؟ توسط لودر آورده شده. امی ره ده چند روز آوردین امی سنگا را؟ مجموعش 3 روز بر آشاری آشار ده. خب. دیگه خدا اور خیر بیده کربلایی را. 3 روز آشار ده، اونمو اینمی سنگا ره هم نزدیک کده، اونمو خاک مابین چیز را هم پور کده، همو پشت سر سنگا. خب، خب. خیلی خیلی زیاد سنگ آورده. خدا خیر بیده دیگه، خدا اجر شی بیده. بسیار کار خوب شد. امروز بیل تازه هم ده؟ امروز تازه هم ده، اینمی یگو نیم ساعت شده کار شروع ده. خب، ای کار را تا چی اندازه ادامه میدین؟ چند روز دیگه کار نه باز؟ کار ده امید خدا با خو میگی زیاد شنه، کم بلند شنه. خب. اگر بیل جای نرفت، همی که کار کرد، یعنی اندمی سنگا برابر شنه، اندمو سنگ. خب، خب، تا او سنگ برابر. اره، امید خدا را. اگر دمو سنگ که برابر شنه، نقشه اندمون جرا رسته. اگر برابر نشد دیگه، اون ممنه دیگه. خب، خب. یعنی بیل بلده چند روز هم ده، خبر ندارین؟ نه، اوش ما خوب خبر ندارم. مقصد ما گفته که همی کار کنه این دفعه. هر روزه بیخی منچی منچی بیخی کار قدر تعطیل میشه. خب، خب. تشکر آقای. از شما هم تشکر یک دنیا. خداوند کریم تو خیر بیده. سلامت باشید. کسایی که صدای ما رو میشنون بخشش سلام عرض می‌کنم. خداوند کریم خیر و برکت بیده همه مؤمنین و خیرین محترم.